مساء الخير. مساء الخير. مساء النور. مساء النور. السلام عليكم. وعليكم السلام. برافو. وعليكم السلام. أنت اسمك إيه؟ أنا اسمي. برافو. أنت اسمك إيه؟ أنا اسمي. برافو. أنا اسمي. أنت منين؟ أنت منين؟ أنا من. أنا من. برافو. أنت منين؟ أنت منين؟ أنا من. أهلا وسهلا. أهلا وسهلا. أهلا بك. أهلا بيكي. أهلا بيك أو أهلا بك. أهلا بيكي. بيك. أهلا وسهلا. Welcome. أيوة. Welcome, right? أيوة. أيوة. برافو. And what does أهلا بيكي mean? أهلا بيكي. Nice to meet you. It's just a more formal way, isn't it? We don't use that very often. It's just slightly more formal. Isn't that right? Is it more formal? Not more formal. أهلا وسهلا. أهلا بيك or أهلا بيكي. Formal. حضرتك. That's very formal. حضرتك. That's very أيوة. So do I say أهلا بيكي if I'm talking to a woman or